السلام علیکم دوستو، امید کریندوں تمام ݙیکھݨ والے بھرا ٹھیک ہوسو۔ میں ہاں تساݙا بھرا محمد طاہر۔ خوشخبری ہے تمام بھرائیں واسطے، خاص طور تے جیڑھے بھرا صادق آباد دے رہݨ والے ہن یا صادق آباد دے قریبی رہݨ والے ہن، انہاں دے واسطے خوشخبری ہے کہ نظامی صاحب آمدے پن وے تساݙے اپݨے شہر۔ جی ہاں دوستو، صادق آباد پنجاب ٹھیٹھر اچ اکرم نظامی صاحب دا ڈرامہ شروع تھیندا پئے وے 9 جولائی کوں۔ جی ہاں دوستو، 9 جولائی کوں شروع تھیندا پئے، روزانہ 8:30 وڄے پہلا پروگرام انہاں دا تھیسے تے 10:30 وڄے انہاں دا ݙوجھا پروگرام شروع تھیسے۔ دوستو، ہر ہفتہ تے اتوار کوں اے پروگرام تھیندے رہسن، جیندے وچ تساں کوں نظامی صاحب دی پوری ٹیم نظر امسے۔ اکرم نظامی صاحب ہن، شاہد وقاص صاحب ہن، اکبر بدلی وی تساں کوں نظر امسن ایں ڈرامے وچ، تے فیمیل ایکٹر وی دوستو کافی زیادہ ہی وے تساں کوں ݙیکھݨ کوں ملسن، جیندے وچ سیرت علی، سنبل شہزادی، جی ہاں دوستو، سونیا چوہدری، کافی زیادہ ایندے علاوہ فیمیل ایکٹر وی ہن، تساں کوں ݙیکھݨ کوں ملسن۔ تے زیادہ توں زیادہ بھرا شرکت کریسو، جیڑھے بھرا نظامی صاحب کوں ملݨ چاہندے ہن، جیڑھے بھرا نظامی صاحب کوں ݙیکھݨ چاہندے ہن، تاں او صادق آباد پنجاب ٹھیٹھر اچ آ ونڄن۔ دوستو، ہیندی جیڑھا کہ بکنگ واسطے یا ہیندی مزید معلومات واسطے تساں کوں نمبر تلے ݙتا ویندا پیا ہوسے، ہیندے اتے تساں رابطہ کر سڳدے وے تے ہیندی مزید معلومات وی حاصل کر سڳدے وے۔ دوستو، لازمی شرکت کریسو۔ فنکار جیڑھا ہے کہ نا کافی عرصے بعد جیڑھا ہے آپ تساݙے اپݨے شہر وچ آمدے رہندے ہن، تاں انہاں دی حوصلہ افزائی ضرور کریسو۔ تاں امید کریندوں دوستو، اے اپڈیٹ تساں بھراویں کوں ضرور پسند آئی ہوسے۔ انشاءاللہ اساں ایہو جیہاں اپڈیٹ گھن تے آمدے رہندے سے۔ جیڑھے بھرا نویں آئن، انہاں کوں ݙسیندے ونڄوں، اساں نظامی صاحب دے ہر آوݨ والیاں فلماں ہوون، ڈرامے ہوون، اسٹیج پروگرام ہوون، انہاں دی اپڈیٹ تے معلومات تساں بھراویں کوں ݙیندے رہندے سے۔ تاں چینل کوں لازمی سبسکرائب کریسو، چا تے نال ݙتی ہوئی گھنٹی کوں وی پریس کریسو، تاکہ جیڑھی اپڈیٹ ݙیوں اساں سارے کنوں پہلے تساں بھراویں تک پہنچ سڳے۔ انشاءاللہ ول نویں اپڈیٹ نال تساں بھراویں دی خدمت وچ تھیسوں حاضر۔ جے تک اپݨے بھرا طاہر کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔